الو. الو، هو صادق، ترانا مراقبينكم نفس بنفس، مو بخطوة بخطوة. اي واحد فيكم يفكر مجرد تفكير يتصل بالشرطة او يطلع من منطقته، ابرسل واحد يشق وجيهكم شق. تسمع انت وياه؟ لا سم طال عمرك، لا والله، بس انا كنت انا مع شو اسمه، مع حمود كنا سم طال عمرك. يلا عقب شوي بنرسل لكم ال location. انتبه، التزم التزم انت وياه، خل مسافة بينك وبين خويك على الاقل متر. يلا ان شاء الله ان شاء الله. قايل لك، انا قايل لك. لا بارك الله فيك ولا بارك الله بامك. اي والله لا بارك الله فيك ولا بامك ولا بالساعة. ابو جيرتكم. امسك. هذا وشو؟ مسدس يعني، وش مسلمك انا؟ احبك وصلت فينا المسدسات؟ طبعا، اذا غدروا بنا الرجاجيل طال عمرك ثور برجليه وننحاش. طيب انا وش اسوي الحين؟ ابيك طال عمرك انك كذا تصير تسوي نفسك داشر، صايع، قلبك قاسي كذا، طير عيونك. والله؟ ايه، عشان نكمل. يعني اسوي نفسي داشر؟ طبعا، سوي نفسك انك هذه 20,000 مرة سويتها. شكله جاء، الا هذا هو جاء، الا هذا هو جاء. ايوه اجمد اجمد، امسك المسدسين، صوتوا لك. تعال اقرب. كلمة السر. افتح يا سمسم. يا سمسم. طلع هو. احباو ضحيهم البقاء. انا في دمنجة. ها من هو فيكم حمود؟ انا حمود. ذي من هو ذي؟ انا بعد حمود. ونعم ونعم والله في خشمك. اقول لا تلعب في خشم عمك، واندر مسدس لا اندر خشمك في الارض. كفو. وشملك العفو. جاهزين؟ جاهزين. فلوسك والمه؟ هذه هي. وين البضاعة؟ البضاعة والمه. كفو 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 كفو. سلم. الشنطة يا حمود. رقم سري، رقم سري، رقم سري. امسك. اقرب. ايوه. جاهزة. جاهزة، ما يحتاج ما يحتاج. جاهزة، عطنا فلوسك. صك الشنطة، صك الشنطة بسرعة انت وياه، بسرعة. الشنطة. ابو من ارسلكم. فك فك. والفلوس طيب؟ فك، خل الفلوس. يلا يلا يلا، لا احد يتحرك من مكانه، لا اثور فيكم. يلا. فلوس.